نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاتاتلتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أبزز اللهم سلام انتعنا نعاهم يكون النابلنا لما عالتون كم تلمود استفلالي تحستات زلوهم مدبات كلنا قدمي يمكن شير لايك سبسكرايب ناقبركم نزي channel لامعباي إجانكم كتبركتو دقيمنا دقاقيمنا نمحسنكم بغتان بار لما عالتي نابتي مدباتنا خنبلينا أبز حالبك زي سبز سانة سب استبهالة تقراواي نبريزيدنت إيساياس أفوركي مس أدنقى كدنقو مسمعوه سلامنتاي غا تدنقو دلها سلامنتاي غا كنعانا تنقفنا زلها ملسلنا إلهم انترفيو غيرو ملنيرو نسوغا تصبو غيرو ملسلهم إذنهم دقيقو سمعوا مالو سلازي تا فيديو ناباهم كبلا حابيرنا نكتاتلا برهانه سلامتاي غا برجدنا حمدو كتهارمو دليخا دبل ويدماني أنصار تخيد الحس لم تيخا خم تخون للخاد بال تراجع من صحفت ون حتون على زي مالتي دي أخمين أنا برجد نحمدو أي هرمكن أي تقاومكن حسابين رئيتوين بفلا كعب مخري نايحاو مخري لقيسه مساوي أحمد يمودا مودو نيرو يتحقق خون نيرو أبي أحمد جينوسايدر نس جينوسايدرز يتحققوا فصل زنورو أب قداي بوليتيكا تغرايون إيدو مأتيهم يفتفتو سلا زنورو بحافة شغعنا يجيتها وردا دقفت سلا زخونون كلهم أبالات برقيد نحمود يكون توم ناب تغراي زموتي راس دما ناب تغراي خيموتو فقدو إيروب زولو بشم خطوع الكاخلي همزي منها برهان تخلق عبدو كبر عبز بها القلعة دائما نسيت خمو عين السوات اللو سو أبناء تقرأي بوليتيكا زفتفتو تخوينو أنا أبناء إرترا بوليتيكا يفتفتكن نقركن داو ناب تقرأي خي يقصرو نايحاو مخري نايلبا مخري حدا يتوم ناودي سواز مطو بلو آلاوينت إرترا يدرادور يوم نيرو دقيمي يفزارو بلو آلاوينت إرترا يدرادور يوم نيرو مساوي أحمد خوينكا سرعات هقدف توقت أبي أحمد سراويتو نبرقيدنا حمدو خصاو اسمراي فنيوم مو اسمرا بيت منغستاتيو ناوي إثيوبيا يملس داي مسلكا هوا خلا عصبي حزا خاو لو contested area يبلا عصب كمتا زوا معراب تقراي contested area زولا زلو occupied area أبي أحمد سي نبرقيدنا حمدو ناو اسمرا أتيوس كاو اسمرا سناو ديساوا يملس داي مسلكاي يجي حاسو له تا إرترا خميئة تمثريتا عيطفون برقيدنا حمدو حدا بعلو تادري بسوا غيروز متسي كال تتساقم ناي أبي أحمد أكايدا عيتردون مالتي تي منقصقاس برقيدنا حمدو سو ما تنققتها هيبه نايحاو مخري ناي لباب مخري طفافا حيتولو ايه تاز كونت خان سايا خوينا زلا حزي تاز مخركوم يا خوينا زلا تاز مخركوم سلازي نايحاو مخريهم برقيدنا حمدو انا اي تقاومكم حدا نغير كن خنغركا برقيدنا حمدو سرعات كغير اي خيدن كفلت زل برقيدنا حمدو سرعات هقدف كغير اي خيلن تخولو يولو لك رقمت محبر يحوا تغازيان قومي بسوم يملاو تغيره برقيدنا حمدو بوليتيكا ودب سلازي كونه ان سرعتي زي غير محبر بوليتيكا ودب يكون therefore بسرعات هقدف المقيار عبايتا يسرح مريت حارة مريت إرترا أو حارة مريت أوروبا حارة مريت أمريكا وحارة مريت سعود عرب جرمن قال يكون أو حارة مريت إرترا يسرح إرترا حارة مريت هتخمز اللوا بسرعات هقدف نفانو نستفلا ليعتقات أو إرترا يسلطني سلازي لاو خاتي اللو ندحر داليوم مالتي تزاي كوينو جين مالتي مش أبي يخوينكا بسرعات هقدف نمقيار من كسقاس تتخون سيو صبوق مخونه جن سلازي يخوني وانس سراويت إثيوبيا ناو عاصم ناو أسمرا ناو إرترا تاتي أيوة تلكان
ፊኒሽድ ትወዳ ስለዚህ ከምዚ ይመስል እቲ መብርሂ ሃበና ንምንታይ ኣዋሪት ካና ንምንታይ ንወዳ ኣፈርቀ ተወድሶ ነርካ ኢሎም ምስ ሓተትዎ ዝሃቦም መልሲ ነይሩ ሕጂ እውን ደጋጊሙ ብርጌድና ሓመዱ ዝበሃል ነገር የለን ማሕበር ኣለዉ ኢልዎም ከምዚ ዕቁብ ዓይነት ማሕበር ኣለዉ ኢልዎም እምበር ፖለቲካዊ ውድብ ኣይኮኑን ኢሉ እውን መሊስሎም ኣሎ ባዕሉ ማለት እዩ ብጣዕሚ ኣዝዩ ዝናኣድ መልሲ ይህብዎም ንሎ تمني وبلانكا من اسي رايا خمي غيركا توصو مخنات قدم حجون حزب ارترا كمي غيركا كمزوص بلان غيروم بعلن نبعل ملس زينا برلمان تزاريبوم قدا ارترا قال زي تغبو اي صلاي خمنات كوينا زلنا انت اخم تغبر زلهم خبال كلهم تيلا ابس مرا ولا قونا ايتو لايك دسنانيو اتمنى اسي كمزوص نغبرالنا منغست بينو مسترفخا زمرخا حيل مسعنا خورديو يساي ريهمدو تيلو حجونا شعبيا قداي اريقوم بس بسميهم زسقنا قداي كنا نيلو حج خمس من يسار عليهم مستمس بس زولوهم انا شعت زاري بيو اذا انا قدم حج مد النغار ستوب زاغيري لا قدم حج عدانا غيركم نايكم مخنياتو زبس ايو زعرق ايو حيلي يبلون منعسي وصي ارترا نداولكم لحزب تراي زي ما تواتيهم ياخذ حجون بسنه سرعه حزب تግራይ ጸላዩን خيفلت تغبروا لكم يخم يلايو حراي أبزي انتاي ناتي نتبي كنوصل نخيل مالتي سلامنتاي منسي إرترا ببزحي كاب إرترا زوات النبرة اتمنسي نزي مسل مالتي إرترا بينا خطرفيا منسي زي بالله خطرفيا عامد بالله خطرفيا شعوخ هم دست بلنا عبدست بلنا ساعات وريرنا نعناز مسل منقستي كنتكلينا زيتي علامة نيرو مالتي نزل يتفلت نحرقون كلها أبزل لها ترقم زلك هون أيكون كان مالتي ስለዚህ ስለምንታይ መውጽኢኻ እቲ ቀንዲ ብመንግስታት ዝስራሓሉ ዝነበረ ብፍላይ ድማ ኣብ ስርዓት ህወደግ ኣብ ዝነበረሉ ግዜ ነዚ ይመስል ነይሩ ብዓብዩ ስለምንታይ ኤርትራ ክሳብ ሕጂ ዘይማዕበለት ፀኒሓ ትብሉ እንድሕር ኣለኹም ባዕሉ ኣብዚ ናለ መለስ ናይ ህወደግ መራሒ ዝነበረሉ ግዜ ባዕሉ ኣብዚ ናለ መሊሰልኩም ኣሎ ራእይዎ እትና ሃፍቲሞም ከዓ ንሕና እንተዚ ሃፍቲምና ብሰላም ክነብሩ እዮም ማለት ዘይሕስብ ስለዚ ወይ ተታሒዝና ንወፅእ ካብታ ዓንኬል ናይ ድኽነት ويتتحسنا نطف ابطاني عنكي ناي دخلت حراي اب حدا وان بريزيدنت إسياس أفورقي استزاربولو زربا نيرو نمنسيات إرترا زهابو معدا وي دما زربا نيرو مزا فيديو زي اتحاحزنا نتملسي نسمعيو ዝኾነ ስልጣን አለን ዝብል ምዝኾነ ኤርትራዊ ዘይግነቱ ኾለይ ንብጀካ ኸዳዕ ሃገሩ ጸለመን ሃገሩ ገደፈን ዝኾነ ሰብ መስሉ ኾለይ ክልኝ እዚ ዋና ነገር ንኹላቶም ኤርትራውያን ከምዚ ክትብሎ ጸናሓ ደጋጊምና ንሕልፎ ደገ ኸይድካ ቁም ነገር ግበር እንድሕር ትምህርቲ ዘይተማሃርካ ኾንካ ተማሃር እንድሕር ሞያ ዘይብልካ ኾንካ ሞያ ቁሰን እንድሕር ዳ ስራሕ ረኺብካ ዝጠቅም ስራሕ ሰሪሕካ ገንዘብ ኣዋህሊልካ ዓድኻ ተመለስ ጽባሕ ንጎ ኣይፋሉ ናይ ጣዕመንን ሕጂ እውን ጽቡቕ የለኹን ሞ ብሰዓት ኣብ ዝኾነ ሰዓት ክምለስ እየ እንድሕር عدها خط من لازم خلك لك كاسب يلن تمالكيت كا خاص غير كادو بموت من لسين خد لك كاسب يلن فتشو بزغون يخون من قدي عشنا ترى يخون دخل بزو حساب يجربي كم زي طلامات كم زي غيرهم سغردوب كيدم كم زي بيلهم من اسي كغاغ خليتر من اسي لبد لو فلت يذبلون كغاغ خلي بزناتاتهم عينات اسرار حسب مصدع دغبر هقناتات ندغخ زيغاغ سبيلن مستغاغ يخ كيت كابو هركا غدل وتتبلو نمنتاين عتاتهم كتغلغللهم مالتي نتوم زغاغيو مليسكا ختسرحلهم انتي بايتا ختوادلهم انتي انتاي سلو دخونه وتقداي عدو ناي مملاسن داي مملاسن ايكونن عدخا مملاسن داي مملاسن ايكونن مسكتكا انتاي قوم نغر غيركا انا اجين بزحات كابتم من سيات عبد الجزرو مداشاون صنعني واحد وان بزما اكلا يمرا عدنا ملز دلينا نمو سريحكا قوم نغر غيركا ملز خوينكا عدخا طرعيدكا ملز يبلك عدخا مملاس ግን دغل اكا منالباش كم دبلكا ديسوم انحرالهم كوينا ما محلال فلم تعملها هراي مر كمزي كنسمعون كنكاتاتلو نصنحنا يتخاتاتلتي نبات ميديا بزيكا كدع نهاغورن نهزبون كري نهاغورو كاتخوص زغلقلو ولا حدا ነገር የለን ይሉ ምክንያቱም ከዳዕ
نهاجر كان هزب خان شيء تندحر لها نايندا من هاجر الكاد أخطأتو تدل لها سلازم أنا زياد عيتعاشوا زحالة في جزء كما ينيرو تقونات كتستوعلون دحري تمليسكم لنقرات كتجنازون علىكم مالتي مس زقنا النفاس عيتم فوسو زقنا سب كتصاوت لكم ويزقنا والدبكة باهم كشكت عيتفقدوا هيوتكم روحوا ولدهم رأيو عدهم من هزوهم أفكروا مالتي نابتخال مدبات كنسجرينا أبزح على فجزء أزيا شرط بهيلاني رازا صحفت زيا بتدقاقامي دمسو سوالو إذا صحفت زيا أنت ياتبل كم زي أفسدن رياض لنا أبي أحمد بزعبا نايزوم فانوز بحالو أبسزنا بروكينات مسشفشفوه نزات صحفت زيا زوم دمسي إرتراويان زبحالو زوم آدال شرينا مانيرم تدقاقامي كابز محبرا ميديا كدمسو سواقنيم እታ ጽሕፍቲ እንታይ እትብል ዘላ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ክልል ኣምሓራ ብወፍሪ ሓድነት ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ዝብኢ ኢድ ኣለዎ ክብል ሰፍ ዘይብል ክሲ ኣቕሪቡ ዝብሎ ዘይፈልጥ ብሓሶት ዝተኻነ ጠንቋሊ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ብሽም ወፍሪ ሓድነት ኣብ ክልል ኣምሓራ ዕጡቃት ፋኖ ንዝካየድ ዘሎ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ንስዕረቱ ንምኽዋል ዕጡቃት ፋኖ ዝብኢ ቀቲሎም ቆርበቱ ተኸዲኖም ይዋግኡና ኣለዎ ክብል كي حانغ نسماوي بارلاما هاغورو كليصو نعطقات فانو ازراريبي ارغاغي صيلو بتنتنتي بوليتيكانياتاتن حزب ኢትዮጵያን ተዋሪዱ ንህዝብ ኢትዮጵያ ከይበታቶ ነኸሎ ክእለድማ ጻውዒት ቀሪቡ አብይ አሕመድ ኣብ ህዝብ ኢትዮጵያ ህዝብታት ዞባ ቀርን አፍሪካን ማህበረሰብ ዓለምን በሐሶትን ምድንጋርን ከም ዝፍለጥ ይፍለጥ ተውሳኹ ዝብኢ ምስንዳ አዳል ድምፂ ኤርትራውያን زيادة صحفتي الشيخ استمالتي مستدقاقا مخدم سسوا زغنوي مالتي كابزبطن قلت كابي أمتي وازات صحفتي سلامنتايو زبق قتيلهم قربت تخدينهم يوم تقيت نغي هارمهم زواقونا زلو بخمزيهم سحرنا زلو زبلو اتا فيديو نهالت كم تعالكم نايتون قلت زلاهم تعالكم قلتشوال يجب قدا እጃቸው ላይ አስረው ጥይት አይመታንም ብሎ የሚታገሉ ሰዎች ትምህርት ምን ያደርግላቸዋል? በቅርቡ አንድ ቦታ ላይ የጅብ ግልገል ተሸክመው ሲሄዱ አገኘናቸው። ለምን ሲባል ጥይት እንዳይመታን እና እነዚህ ድንቁርና ጌቶች ትምህርት እንዳይስፋፋ በብዙ የጎዱን ይገኛሉ። ልጆቻችን እንዳይማሩ የድሮ ሽፍቶች እንኳን حراي كم زرعنا يتخطط الدبات نزي عزراريبو سلامتا يفعلنا سعرون زلو سلامتا ينخولم زي كالكو بسبله نزيهم يزراريبو تريوا مالهم زبي حزام قال مصحف تاي حزام الله ندعي نزيهم يزراريبو ازي زبي قريسكا قربوت نحرت خدينكا ጥይት ያር መካኒ ለምን ስለዚ ዝቢ ቆርናይ ዝቢ ቆርበት ተኸዲኖም እዮም ዝዋቅኡን ዘለው ወኸበል ቀኒሎ አብይ አሕመድ ማለት እዩ መዓዝ ዝጥራይ ካልኡን ኣሎ ተኸታተልቲ ነባት ሚድያ በጣም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣዋፊርዎም ዘሎ ፖለቲከኛታት ኢና ባህልቲ ንስዕረቶም ከኣምኑ ስለዘይከኣሉ ፋኖ የዋርዶም ከም ዘሎ ስለዘይተዋሕጠሎም نابزي جنرال مقبي زبال ناي تقرأ جنرال يوم ما صابي بومو نزا فيديو زي اسمعيها بالسونو يعززو ይሄ ዘመቻ በደቡብ ጎንደር በምዕራብ ጎንደር በሰሜን ጎጃም በምስራቅ ጎጃም በምዕራብ ጎጃም በሰሜን ወሎ ተፈጽሟል እና እነዚህ ቦታዎች ላይ ሁሉ ዘመቻው እንዲፈጸም ያዘዘው የትግራይ ኃይሎች ከፍተኛ አመራር የሚባል ጄኔራል ምግበይ የሚባል ሰው ነው። የሚገርመው የራሳቸውን ፋኖ ብለው የሚጠሩ አካላቶች ከሱ ትዕዛዝ ተቀብለው የራሳቸውን ክልል ማውደማቸው ነው። ይሄ ሰው ይሄንን የሚያደርገው ዋነኛው ምክንያት በዝርፊያ በጣም ይታወቃል። በድሮም ጊዜ ነው፣ በኢህአዴግም ጊዜ ማለት ነው። ብዙ ነገሮችን ዘርፎ ፎቆች ደርድሯል አዲስ አበባ ላይ ነው። አሁን ደግሞ ትግራይ ውስጥ ወርቅ በማውጣት በኤርትራ በኩል ወደ ውጪ ከሚልኩት ዋነኛው ቁጥር አንድ የሚባለው ሰው እሱ ነው።
እና በእንደዚህ አይነት ዝርፊያ በጣም ከድሮም ጀምሮ የተሰማራና የሚታወቅ ሰው ነው። ብጣዕሚ ዝገርም እዚኦም ፖለቲከኛታት ኢና ባህልትና ኢትዮጵያ በሉ ዝተባህልዎ ተፃሒፉ ዝተዋህቦም ጥራዮም ዝዛረቡን ዘንብቡን ብጣዕሚ ከዓ የሕፍሩን ይሕዝኑን ማለት እዩ። ስለዚ ፋኖ ምስ ጨፍጨፎም ፋኖ ብመን ይልእዘዝ ዝብልለው ሕጂ ብጀነራል ምግበይ ማለት እዩ ብኡ ዝምራሕ ዘሎ ንሱ እዩ ዘጥቃዓና ደሎ ኢሎም ናብኡ ሳቢቦም ነገር ደልዮም ስለ ዘለው እዩ። ካልእ ነዚ ጀነራል ምግበይ ከዓ እንታይ ኢሎም ዝኸስዎ ደለው እዚ ወርቂ ናይ ትግራይ ንሱ ናብ ኤርትራ ዝሸጦ ደሎ ብመንገዲ ኤርትራ ገይሩ ወርቂ ናይ ትግራይ ዝኸይድ ዘሎ ፅኒሕና ገለ ክንሰምዕ ኢና። እዚኦም እዮም እቶም ፖለቲከኛታት ናይ ኢትዮጵያ ዝበሃሉ ማለት እዩ ተፃሒፉ ዝተዋህቦም ዘንብቡ። ሓንቲ ትገርም ቪድዮ ኣላ ካብ ኣዲስ ኣበባ ዝተረኸበት ሸር ዝተባሃለት እዚ ኩሉ ትርእይዎ ዘለኹም ሳዕሪ ከምዚ ጌርና ኣዲስ ኣበባ ኣማዕቢልናዮ ገለ ዝብልዎ ዘለው ትርእይዎ ዘለኹም ንድኻታት ኣይከውንን እዩ። ድኻታት ኣብ ገጾም ኣይኮኑን እዮም ማለት እዩ። ከምዚ ናይ ስርዓት ኣፓርታይድ ነቶም ዜጋታቶም ደቂ ሃገሮም ድኻ ዘበለ ኣብ ሳዕሪ ኮፍ ኣያብልዎን እዮም። ነዛ ቪድዮ እዚኣ ንከታተላ። ብጣዕሚ ዝገርም እዩ ማሕፈራት። ንምንታይ እዚ ኣብቲ ሳዕሪ ኮፍ ኢላ ኢሉ ካብቲ ሳዕሪ ዝሰብካ ዘሎ ማለት እዩ። ሳሩ ላይ ሄደት ኮፍ ኢላ ኢሉ እዚ በቃ ካብኡ ይሰቡ ኣሎ። ንመንታይ ክኸውን እቲ ሳዕሪ ንመን ይክኸውን? እቲ ሳዕሪ እዚ ንመን ይክኸውን? ኣማዕሪዮም ጥራይ ንስእሊ ክኸውን እዮም? እዚኣ እታ ኣዲስ ኣበባ ትብልዋ ዘለኹም ትድነቑላ ዘለኹም ማለት እዩ። ንድኻታት ኣይትኸውንን እያ። ድኻ ዘበለ ኣብ ከምዚ ዓይነት ቦታ ክርከብ ወይ ድማ ክረአ ኣይደልዩን እዮም። ድኻ ኩሉ ግዜ ግርማይ ኩልኻ ብድኽነት ይትሓልፍ። እዚኦም ግን ከምዚ ትርእይዎም ዘለኹም ከምዚ ሰሪሕና ይብሉ። ድኻታት ወይ ድማ ሕማቕ ዝተኸድነ ወይ ደስ ዘይበሎ ሰብ ግን ኣብቲ ሳዕሪ ኮፍ ክብል ኣይደልዩን እዮም ማለት እዩ። ብጣዕሚ ወርደተኛታት ዘሕዝኑ። ሓራይ ተኸታተልቲ ነባት ሚድያ ሓንቲ ቪድዮ እውን ኣላትና። እዛ ቪድዮ እዚኣ ብዛዕባ እዛ ህየሳ ናይ ይተኣለ ትብል ደርፊ ናይ በዓል ቆርጫጭ ማለት እዩ ናይዞም ክልተ ሃየስቲ ወይ ድማ ናይቲ ደርፊ ሃየስቲ ንስማዓዮም እሞ እቲ ሓቂ ከዓ ኣየና ይትቁኑዕ ከዓ ባዕልና ንፍረድ። ነቲ እስላምና ክሳና ሓደ ኢና ዝብል ጠርባይ ዘረባ ከተራጉድ ዝተፃሕፈት ኮይና ያስማዓክ ክቡር ሓው ስለምንታይ ብዛዕባ ክርስትና ምስልምና ትዛረብ ኣለኻ? ንሕና ሃይማኖታዊ ኩናት ኣለና ድዩ? እዚ ህዝቢ ተፈላሊሉ ዘሎ ምክንያት ኣብ ፅልእን ህልኽን ዘንብሮ ዘሎ ምክንያት ሲ ፖለቲካዊ ድንቁርና ጥራይ ሓድነት ክልተ ዝተፈላለዩ ሃይማኖታት ኣብ ሓደ ብምምፃእ ዘይኮነ ናይ ሓባር ረብሓን መፃእን ብምፍጣር እዩ ዝረጋገፅ። ሕጂ ነዚ መሰረታዊ ሓቂ ዝክርዳእ ዘይክእል ሰብ ኢኻ ኣስላምና ክሳና ሓደ ኢና ክብል ዝውዕል ዘሎ ሓደ ይኹም ሓደ እንተኮይንኩ ብዳእታይ ትባቕጥ ኣለኻ ምስኦም ኬድካ ዘይሰግድ። ኣብዚ መስርሕ እዚ ግን ኣስላምን ክሳንን ሓደ ክኾኑ ዘለዎም ተኽእሎ ዜሮ እዩ። ተረዲኻኒ? እቲ እስላማይ ክሳናይ ክኸውን ኣይደለን፣ እቲ ክሳናይ ከዓ ኣስላማይ ክኸውን ኣይደለን። ሓደ ይኮንካን ክልተ ዝተፈላለየ እምነት ዘለካ ሰብ ኢኻ። ግን ሁ ኬርስ ኣብድላይ ከዓ መን ናይ ባዕልኻ ጉዳይ ሓቀይ ሃይማኖት ከም ናይ ሓድነት መፍታሕ ክትጥቀመሉ ምፍታን ግን ሓሶትን ምስሉይነትን እዩ። ሓደ ይኮኑን ከዓ ይብል እዚ ተንታኒ ሓደ ኮይኖም ኣይፈልጥን እዮም። ሓደ ክትከውን ኣይከኣልን እዩ። እቲ እስላማይ ክርስቲያን ክኸውን ኣይደለኒ፣ እቲ ክርስቲያንካ እስላማይ ክኸውን ኣይደለኒ። ስለዚ ሓደ ይኮኑን። ሓደ ተኾንኩም ዳ ኬትካ ምስኡ ዘይሰግድ ብጣዕሚ ዕሸላዊ መርትዕ እዚ ከም ሎጂክ ፈፂሙ ናይ ቆልዓ እዩ። ናይ ቆልዓ መስጊድ ከይደ ስለ ዘይሰገድኩ ቤተ ክርስቲያን ከይዱ እቲ እስላማይ
ስለዚህ ተሰለመ ሓደ ይኮንካን ሓደ እንታይ ማለት دی ሓደ ኮም ምክባር እምነት ካይስካ ምክባር ሓደ ኮም ምፍቃር ሓደ ኮም ትሕላዩ ትክርስቲያን መስጊድ ስለዚህ ከደስ ሓደ ይኮኑን እዚ ወላ አንተ መርታዕ ክኸውን ኣይክእልኒ እዚ ገና ኣብታ ግጥሚ ዘሎ ኣብቲ መእተው ናይታ ግጥሚ ዘሎ ዘይቅቡል ናይ ሃይማኖት አባይታ ዘለ መፍልላይና ጸላናስ ተንታነኻ መሊሱ ናይ ሃይማኖታት መፍልላይ ይፈጥራል ተግጥመኹም ትፈጥረ ተንታነኻ መሊሱ ከም ክፈጥር ይፍትን ህዝብ ማለት ትግርኛ ጥራሕዩ ህዝብ ትግርኛ እንደ ሓደ ሃገር ደም ከቁሙዝ ደለም ዘሎ ወላ እንታይ እቲ ተንታኒ እስላማይ ክስታናይ ድማ በበይነም እስላምን ክርስቲያንም ፈላሊኻ ትግርኛ ካብቲ ካልእ ብሔር ፈላሊኻ እንታይ ዓይነት ውህደት ኢኻ ክትፈጥር ደልሞ እስቲል ኣብፅልእላኻ ሓሶቲ እቲ ዛደርፊ ጽብቕት እያ ብዛዕባ ሰላም እያ ትዝምር ብዛዕባ ፍቕሪ እያ ዝበልካዮ ንስኻ ከዓ ብዛዕባ ምብትታን ትትንትን ኣለኻ ንሳያተ ሓቂ ኩሉ ሰብ ክፈልጦ ዘለዎ ማለት እዩ ብፍላይቶም ኣብ ህዝቢ ኤርትራ ምትፍናን ኣብ ህዝቢ ኤርትራ ብዓልየት ብሃይማኖት ጎጃጅሉ ትፍትኑ ኣይከውንን እዩ ሓንቲ ሃገር 9 ብሔር 6 ዞባታት 2 ሃይማኖታት ኣሎ ካብዚ ወፃኢ ኣብ ኤርትራ ክትፈላለ ትፍትን ንሕር ኣለኻ ትርጉም የብልካን ማለት እዩ ሕጂ እውን ፈቲኻ ፀሊእካ ኩሉ ሰብ ከኣምነሉ ዘለዎ ጉዳይ እስልምናን ክርስትናን ሕጂ እውን ሓደ ኢና በቃ ነዚያ ዘይተዋሕጠሉ ንሕር ኣሎ ናቱ ጉዳይ ይኸውን ማለት እዩ بدلو مقتال مخالوم تراي يكون زخيفن حتى علم ملو زي كلا بينهم زملكوا مقتلت لقمات علاتهم سخ شعبي انتم كمزن سخ شعبي انتايدوس كميدوس سخ شعبي اندوس اندوس سخ أرأيت خطاتلتي نبات ميديا سلتي مكتتالكم بلبي نمسكن أب كتسالي بخالق فليز بلا مدبات كساب نرغب أبزز اللهم سلامن عنا نعبهم يكون نابلنا كنفليكم نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا